soo dhawaada ummadda soomaaliyeed. Ummadda soomaaliyeed soo dhawaada, aad iyo aad baan idin salaamaya ummadda soomaaliyeed kuwa reer waqooyiga. Soo dhawaada, soo dhawaada ummadda soomaaliyeed kuwa reer waqooyiga, soo dhawaada. Soo dhawaada ummadda soomaaliyeed, aad iyo aad baan idin salaamaya ummadda soomaaliyeed kuwa reer waqooyiga. Soo dhawaada, soo dhawaada, aad iyo aad baan idin salaamaya, aad iyo aad baan idin salaamaya ummadda soomaaliyeed kuwa reer waqooyiga. Soo dhawaada, soo dhawaada, aad iyo aad baan idin salaamaya. Soo dhawaada, aad iyo aad baan idin salaamaya ummadda soomaaliyeed kuwa reer waqooyiga. Cabdiraxmaan Muusa, soo dhawaada, soo dhawaada, aad iyo aad baan idin salaamaya, aad iyo aad ummadda soomaaliyeed kuwa reer waqooyiga, aad baan idin salaamaya. Soo dhawaada, asalaamu calaykum Cabdiraxmaan Muusa, aad baan idin salaamaya, aad caawana hambadaydu waa halis, caawana hambadaydu waa haliso. Soo dhawaada, soo dhawaada ummadda soomaaliyeed kuwa reer waqooyiga, aad iyo aad baan idin salaamaya. Anisaga keen daliish. Bismillaahi raxmaan raxiim, bismillaahi raxmaan raxiim, bismillaahi raxmaan raxiim. Bilaay oo dhan iyo baas ka bismillaahi raxmaan raxiim. Waxaan salaamayaa ummadda soomaaliyeed meel kasta ay joogtaan, salaamayo salaamta islaamka. Assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. Salaanka bacdi waxaan salaamayaa kuwa reer waqooyiga meel kasta joogtaan, waan ku salaamayaa salaamta islaamka. Assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. Layfkaygeena maanta wuxuu ku saabsan yahay, sida titalka ku aragtaan, beesha labad ee la yidhaahdo isudee isdhalay ee la yidhaahdo Cumar iyo reer Yuunus ayay ku socdaan sheekadan. Saaka waxaynu ognahay in lalahaa qaran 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 baa jira. Aanu boqol jeer idiin sheegnay wax layaa qaran aan jirin, ee waxaana beelay siimaay ahayn. Beesha la yidhaahdo Solomadow waxay qaadatay mashruuc oo yuhuud iyo nimankaas leh ee dee nimankii Maryaalool waxay qaateen mashruuc si aan doorasho eeriyada uga dhicin. Yaase la gelinayaa maanta? Cumarow reer Yuunus iyagu way idiin ballaafayaan, been guur beelayaa, laakiinse cidda loo socdaa waa caynaba, eeldhaab, habarheshay, ufle, jasallax, muxuu ahaa dhulka oog, si aan wax allaale wax maamul la yidhaahdaa aan uga jirin. Hawd iyo eeriyadaasna wax maamul ayaa uga jirin. Waan doorasho iyo dal iyo waxba toona oo laydin daf siiyo dagaal caynamana ka qaxda. Inta jeer aanu idiin degnayna waad ogeydeen, waa nala yaabteen oo qaar baabana soo caayay. Aad ogeydeen annaga na soo caayay, annaga oo idinka digayna cidda ay ku dambaynaysa inaa idinka tihiin, waa nala yaabteen oo nala amakaagteen oo nala fajacdeen. Marka waxaan leeyahay, waxaa la daf siinayaa Cumar iyo reer Yuunus iyo Sacad Yuunus kaalkaa yaalla, oo habar jeelana garxaysfari yay doonaysaa inay soo jiidatay tahay la soo galay cadaabta. Cadaab laysla gelaya ma jirto. Cumar iyo reer Yuunusow, saraar na kuwii baarlamaanka ee aad doorateen ee ka soo baxay iyada iyo Maxamuud Xaashib ee iibsaday, run baan idiin sheegaya, nimankii chicken xalaal oo maxamed jaamacu bixiyey chicken xalaal, nimankii reer Yuunus iyo Cumar ee aad ogeydeen ayaa iibsaday saraar, idinkana dad baa laydin gelinaya. Sidaas ayaa taariikhda kaga baxdeen ogaada, layma sheeginaya ugu soo celi, hadda ma garanaya ugu. Marka waxaan idin leeyahay,
بشر فين ما ودوا نمكي مريالول نمك هو جامين يانا وان نمكي مريالول نمك هيل كلا جد دون يانا وان نمكي مريالول لبو قاضي إجرحش بل عقلي قد ضافار كا إيه هبر شعري إيه هبر أول أي والوالي يانا ومنك يأت هو بيها هي بيم كلنا علي يا ليه إساقو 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 دت مبوجة دت خلي إنك بدل الله سوف فديه ما أنت هل كان دوني أي دوتو مرة سعيد يقول أن دليش وتتركي جديدة إلها وحن دي كان دي عمر يا ريون سوهرنا وميدان قلن مريالو ما أنتنا لول بحانت SSC وحلا سميس انت سنة القديش شري كان اسكاقورا هاي ستان و SSC آو قشا والله بنانا بين دي شري دبقى ينقوش بيانا برشا وادو غيرين سلطان سعيد نكي أحمد فارح بعيدة هرقيسة كلا بالسي هرقيسة كلا هرقيسة كلا لقاها إستي سريع شامع كراحي مصطفى حسين أيا لسي وكتقال فوق باقي هدوا نكي هو حولي سي أنتين سحوك لك خاضي إيه كورونا لك خاضي أيا مانتا قولي جي سي كسو قاتي مشروع ينو قبو هرقيسة كلا هرقيسة كلا أبا جعلوي إنه هو السحوك wax qaran la yiraahdaa ma jiro bal waxa la haydeen laba jeer baa hadashay laba jeer two times marka saatirana wixiiranka saanu ka binnahay qaranka ee reer ahaan ugu ma jiro war waa ugu jirtaa ma qoreed ka ku dameeysa waana maqli weeydeen ku dida badbaadada habar jeclan waana kala furfurteen way nagii sameeynay waad ogeydeen ka jooga baan nidi waa ka jooga weeydeen maxay yimi markaa waayay maxay yimi هاي حكاية مرسا ما قرق سلطان هبر جعلو لدفسي ادغان كيد اورا دي هاي سلام مدونة قاد كبو هودلا يما دي كبع مشتريسة او بل هاو دو دنجيسة انا قا نروش يكاين ايه ورمي انا مغرلو دغان انا ما بنت دنتك اللو شاقية بنت انا الشاق شاقية واه محي واريا واه بين عمر يريون سما ماشي الله سعودا إلا بابيو ودهين ويدهين وريا يا لغة يا بره كده كده لغة ده وريا سوق إيا سو هلاو السلام عليكم بيدن وين بيدن ما وين بيدن سلطة بالورن وكوفي عنا بالورن أبا سلطة روفي عنا هاي الحمد لله إلهي بهدي أنا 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 إلهي أمين إلهي أنا أنا إلهي أنا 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 نجد دايا دباسر هو نجلا هلا نمان كان أو يعني حسوس كمان تتيلي كان دايما جرب نعم ما له وجه جرب إلى جرب صوفة جرب أدرس جرب صوفة وكي الله نعم يري هذا زمان هو نبض بارودين هاينا أدي فر نلاقى عشان بارقابنا لكن أراد دوري ما نبض دار دورينا صح ممكن جرب صوفة جاي كلمتي با مانت الرمودي وحرلان ماهي وانت انت مقولي كرتا مجلتو ورن نباطران ايو تدخل عادي كيسا كسا وقلولا ايسان كسا وعرد ايسان ها ورطلا ونجد داية ولي تيرا لينين عيا ولي نبات قليا ديوا لينين عيا وحنا ايسان ايه نسل بانو يري نسل بانو يري نقرانا كهوه يري garaadow toban jaar bay nabad ku baaqeen aamus baan ugu jawaabay waxa ay waxaan
أبدي عقلي يلقى صمريا ولي إيه ولي بين الله صوف فريستو وبيت يقول أبدي إني كروه الله يرضى وما قال شيء الله يرني كيلو ولا شيء عقل كهاي أحمد فرح بعيدة وأبدي لا هندا لكن ما أرجعش ما أركش لك أنا قاعد أنا لقاه أرجعش ما رجعش ما يا هندا الكلام ما يقاله حريش لا تفرايا ها هجيس الكلام ده اللي عدي مدل مدل أضل مغي وضل مخضرية. آه. كلمة حكمة لا ما شاء الله تجي تقول سلطان كلمة حكمة ترى واحد يعني. آه. لا لا يا أحمد كيف تصبروا؟ دوام. حنا الحديث توي. إيه قبل. لا لا. أنت بري تذكر وين صوت أحمرتو؟ آه. لا لا يا أحمد كيف تصبروا؟ أنت لا أنت إيه أنت وين؟ قولوا لقد قولوا لقد يا ماشاء الله يا رب أيو تقال قلني يا عمر يا ريانس يا محمد أبو كربو لي تقال كذا إيشاقونا أن وعدونا يا إن أن أنا أنا تقال قادم إلى إلى جوايل تشيلني إلى يا أنا ما كان بحاجة ولا ما كنت شو تسود دوني أنا قيم النص يا كريم كلمة داش ما كلمة حديثة متى هدي هذا الكثير الله بصر أيوه وني ولا ماشى وكبر النهاية وحكى قبل لها لا عندك واحد قل تنصدان إلى هنا عندك واحد قل بلا يمتك نعم سلام هذا هو أبت سلام هذا هو مشروع كبر النهاية سلام هذا هو مشروع عصوق هذا تيكودي ما نتقى الله ما يصوق عمر هي هيريون سنبه اللي قليل يا تقالكم أقول إنت الله صعدا وإنت ويديه والله قام قادنا يا يا سلام الله يا سعرك يا هارك وقلا وما يكون ما يدي صديق عمي صديق عمي مجموع صديق عمي صديق عمي أبد ما كان نور قرقل لي ما هو يعني أنا ما مغريتا هاتي مشروع كرش على هدول سلام قال يا هير سعرك يا قرقل لي يا لسور تاني وعي كرش على قدر نتضح يا لا تنمى قال كثة ما يستمتعون من بعض ردو وصنق لي ايه وحكو قاتان بيها والله هو ما انت واحد ساقنت هاي ان ايه لبعبية لبربرية ماشي لقرر تولدي يا ريدا شلي لسمية لو انت لي بقدر كي واحد سوق ايه دوليا واحد دوليا يعني سلام لو واحد دوليا يعطي تكرر قرنه قلت كتابه ماي يا ما يا تيسك تاجيني هتاي صوت نخاقان أبتي هتاي صوت نخاقان وحنا نقابل وحنا ماشي عنا قاعد تشيني هتاي صوت نخاقان بري بقى اللي تيجي تشري كده بري بقى اللي تيجي تشري بري أنا ورم اللي تيجي شقي وايو وحال الله يدكو وضع هو ظلمي خبر شعلا ويدين بريداي هداي فر يدكو سوى تاقان فر طبعاً شدية طبعاً فردكو تاقان او الله يا وايا هو دردارن تاقان وين نابي سين وانا لا هذا الشين وانا نبض ما نوغو نواغده وايا كولي مساجد دو يا نبض لك كده واقل او يا هدا ما كنسة نوغ كده واقل وين نستاوان انا اهلت بانو سوى قلي ريرك وضع أنت وحاليري هدي بالآن مكو قالوا يا وحى مركز تاجن ومركز وحى تاجن وحى قالوا يا وحى صاص علنا ما قرط وحى تاجينا ده تاج ما أنت أي تاجني البعض اللي بعتنا هاي ستي قرن كلام بكم يا وحى ومن مورينها ولا الدلميه يا حي ولا تلقى
هذا كلمة دهان كسرنا واحد نقطتين كلمة سماء وفي العرب لقيلي أبتيا نقطتين واحد كسر هذا كوها يصير حق الوركين كذا حق الفك الوركين هذين ما أنت واحد لقى عدم وراح هذا كاجل وروح الشلة يبكى واحد يركي واحد صوص على بريء واحد صوص على ذلك مويد يا واحد نقطة إيش ما أنت ماشي كاجل تمير عن بيت جيتا صح سلام ملو dibaatar iyo ciidanka iyo dacaysaa daldalayso ee qor lagu diyo sano qor lagu diyo ee ku soo daldalaya ha iyagay ku dambeynaysa soo weerareen waxba ma tar kharash ma kaaga baxayaan anigu leey salaamada way adiga dal iyo dad difaacaysay la wax ka maqan garan mayne ee kaayo soo weerar wax soo weerar cid weerar kugu soo ama jirto cid kugu soo socota ama jirto haddaan daaqa iyo deegaanka nabadgelin wayda شلون واحد تاجر قرن يا حدود ما أنت واحد تاجر تاجر قبيل يا حدود باب قبيل كذا أي حدود كذا يا يعني نويدي حتى تحجلين ويدي دكة ديان كذا إنك مش حتى دمك بالعالم جميل بالعالم كلام نبتجلين ويدي كذا إذا نبتجلين مش من ما ان رجبا سو قال تي رجبا اللهين ما الله لا يبلل يا رجل وما هو الله يسجد هاي ما يطلع لك صح صح رجع كسر قالي انا هو نقام وحبا كسر قالي اي سيدا لي كسر بحايا كلها يا بغدر كاين تر يا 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 اوك باشر عن شبا ان هو مسلكين وح مسؤوليات دا بكي قال لها ارى لها ان اسقال لها هداي سنشوقي يا دار ميلا يريا ربي وطاعه ولالك وضرب تاقل لك دلي واحد دونان باي سماينيا ما انتنا نيكا كسو بعيا جميلة نيكا جميلة كسو بعيا تعالى كورمير كسو بعيا يسريا نيكا برحا كسو بعيا ركبوها مية برحا كسو بعيا يسريا نعم على الله ما هاي مغرب دي قرادر هذا عقلي تشيرو ها قرادر دي كنتين تبدا كل واقعيا هلا لقاب صح هذا العام سويت جواب waruwa murafaqad waruwa benwes wey wa benwes suuga weeyaan waxani waa saqashaan wey maniga yiri am islaam baan ugu jawaabnay minis macnaheedu anigu waan la hadlay oo wallaahi iyo billaahi iyo tallaahi oo saddex ilaahay loogu dhaartay toos baan ula hadlay kowdadi dabadeeto hawshii baanu wadnaayo caynka war maxaa u hadli la-adihiin ee nabadda laydinku dhowo caynkan oonu ku hadlayna onu waanu wada wadnaa meeday muxuu ku hadlay dabeedato dagaal baan calaamiyey buu kuleeyay dee nafka qaad ina dhoola yarow naf baleergeysa kaleed habar jeela dhiigga kaaga soo celiyey ay haduu qofka dulmiga dulmigii la dulmiyey garab siiyo oo waa mushkilad weeye waxa weeye إن كابر شالو وإنت أصلا شاب يا جرادون بها ورنبض نياقبتا ويلاش إننا نياقبتا ورما ملكي إننا نياقبتا ما قبل كرنا ويدهن جرادي لما يجي دور ما ملكي دما يسألنا لنا دور الشلع يقع وقبتا ومقوي وحال لقا أبتي مدع عيسى دور الشلع مدع عيسى وحال لقا ورد إيابا وحال دور الشلع يا مجي تاب أو سلطان والله السلطان هذا وحالنا على مين بده واحد تعاون ورد من بعنت أنت وديك بيع كله وديك بحى أنت وراء الدكتور لو ما شفته هدي حتى هرت على عينه ما تكون واقنا وعشان تي عيل كمان ولا عم يا يدع سنتي هدي عم دون إنسان واحد كم خل ما تشير على دون إنسان من أصل كوسي صارنا عينا كا عينا كاوما ولينا كام باشقين يا حمد دام باشقين يا حمد لنا ما تقانو وأكل أكل الصو إسا نوع وربو يا والله يا محدد تسيب الله يا بنت يا برغم بغان دلا كشقي كصع أنا تهرج يا برعلا لا يا شعب يا واحد لا يا شغل تطيان كمينا عم تاعي لقطي سقال هو قرن بيها 30 ميلان قرن بيها قرن قرن كشيء يندي الآن وقرن ماركه أنا أقول لك أن هذا المكان هو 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 أن
قف فانت بفكر انت تك قف والله انت فكرت انك بين بفكرية ان بفك بالعالم كي امامك مساجد كبيرية تجي اكبر يا طهام كي ابو خالك دو شكاية مسك بضياء كتم بايا تجيرية وعلى لا تقف والله قفك عقلي على الله مكة الأبرم بها يا قلاش على تاغر صح عرفت على هذا عقل الله رحي عقلي لا يكسع علينا يو نبض وحكا قالت المتشنو كي أتكاري كي أتكاري كي أتكاري يو من كسر نبض وحكا قالت المتشرتي متشرتي نبض أنتنا نبض نبض لي بغضي كما هي بغلان لما كان انتي وحدان يا باقي لين نبض كنا وراران إذا أروكي سيتشوغا صمالي حتى وحلقة إنسانة يا أيه وحلقة إنسانة أنا صمالي حلقة إنسان مين نبض قليا يا إسلام نمو يا بدعان تنمو يا أكو الله نورانا نم على إلهي نتيا هلا هلا داقدي أحنا ولا جا كريم حكنا كتير صح أي سنة هاي وحيلة إني ورب الله هو بيسني هاي حبطوا إننا ما كان تقانو إننا نكوا حم نعم سام بنزل وتجنا أنا ما بني كذا رجلا نبض وح كم يعني ما صنت يا ما شاء الله ما شاء الله مركاو حنا يا تاسنا واتا مدى كلام ساكا يدي شيغية وحا هدلي إني يدي وحانا هاي سلطانكا ان حبار أول أهنا أفايينكا مقادلي بح مقادل وحان وحالقو حا إنو الحدود بولي هل كان نقايسان إيا هل كان إذن قينا إذن الحدود نكاسو حاقو كادليا هرقايسية إيري يديدو كادليا وحان ليلي حبر فردده لقدين وحوق فضد حبر أولي انت الوارا تصرر تعيدا يهوبا كالايا لو مباهنا سريد عضي ايه بريس دعي انت سلمده كوكو فيسان اتيان قلت شهن نبا سان ايه ريضا وحبوك ودعين عقلي قياد ملك هم عقلي هيبا السوري طلو تدكي اشهاد يم حاكا قلعي طلو طلو يا الله ورمي يا ماشي هنا اهلت هاي ميادي هبرو ولا يقول بل لك اقل بكني كنا يا هرقيسو انت دوارا تصررتو تضبطون كن او عيدنا او هبرا ولا كالي بطا بل عن اهلنا آية يوحكو ايدانتي لكن سريران دب قلين ايا حويانا ومواشيا دي انا قوم ملاين ما ييني قل ايا عداد هشين سلدان سعيد اوكالي واحمد فارح بعيدا او ايبيين سبت ديسي وكو قاطي ورميان بيرت اسم الدعس نغاني يقولوا انا يايضا لقو قراني غير اوغو واريا غير اوغ اقول تيني ميا وحيدي لايسن وان ايدين مي بل واحد كني كنيسا هر جيسات كرسي يسكر روحي ساي طبعا كنو ايران او وارادو ايا عدم ميد ليال ايا بي كائم يووطا يا لك هالا لكن سرير بان طبقا كوشو بي حابا كدقان ايا هدي اي يالان الهي يانو حبيت بك الريبي مد الى هي برجع لك مره هذا يا رب مد الى هي كبر ريبو مر هدي هرغي سبس لا يدي كن يكنيو الى هي حبدي كبر ريبو وني هادي دي المري حبد وايو ولا يدي كو غوري دكان كني مرش عمر يا ريدون سبال دوني لو عمر يا ريدون سو وهل لو ودوري وهل لا اسكو دليا وا دغلدي ني دكتوناد والله وا سرار يا ايدي كو لايدي بركه يا عمر يا ريدون سو كون كلي وا بريك ناس وحود داعد باتين دل نبات باكل الدقنين وان محايد انقاضي ساك محايد انقاضي مركا وحان لايه بل آنيدين قليو بل آنيدين قليو كوي وسيرة لها وشيغ لقاتي نكي نكي كورا نقلي كورا نقلي حابد وشيرة يي بل آنيدمو حابو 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 أميلا حابد يدي حابو لا إلى هي حبت إذا كمر ريبها ضاي عشان تلاها حبت وقال دونتا وحيد كل عهبر شغل واكن واكن السوق واكن إلى دقيستا بيه العبدي مدح منها سمان لنا موسى بيه العبدي مدح منها سمان لنا يا كلنا البلد والفرنجين ما قمت أركي سوى حوكنا يرشى وسيرة يا مسؤولين تحكمة دي سكا كتر بيش باريك بروحا باريك كان وها مدقر سودي ويحوك تي سيئة دولا يا جاو كان شايا دولا كل قصو غادي ديگانا يا قصو غادي
ay pension ay tahay halkaasii oo ay ka dhashay khasaare isugu jira mood iyo noolba kaasi oo soo kala gaaray pension lagu soo duulay iyo dhinaca kale ee weerar qaso qaaday oo ka yimid laascaanada iyo deegaanka kale ee la wareejiyo dhondoloola kulankan ay xaqiijiyeen mas'uuliyiinta ay ka xusdeen madaxweyne Muuse Biye Cabdi in deegaanada ay degan yihiin dadka maatida ah laga xoojiyo lana geeyo ciidamo Muuse Biye Cabdi madaxweynaha Soomaaliland ayaa wasiiradiisa ugu laab qaboojiyay in aanay xukuumadiisu waxba kala hadli doonin isna barbar taagaysa dadka deegaanka ani dadkani waa washeel suudii maalmooda uu dambeeya ka bilaabay kacdoona reereysan oo madaxda dhaqanka ee beesha dhexe ku taageerayaan beesha bariga magaalada Burco kulamadii ugu horeeyay oo ah deeq raashin ah ayaa gaaray deegaanada dirsiga ay xaaladda deegaamadii shalay iyo darbaad lagu dagaalamay ay degan tahay Soomaartan waka wasiiradii ee wadad iibsan weeye reer la iibsaday weeye reer la iibsaday weeye reer la iibsaday weeyaan reer la iibsaday weeyaan reer la iibsaday weeyaan balaan idiin saaro in dhul bahanta caqligii u soo degay baan idiin sheegaya wax badan baa waali ku sheegteen wax badan baa reerka waali lagu sheegay waalidiin haba jeclaan la wareegtay oo dhul bahanta uu hadiyad u siiyay waalidii ayaa maanta idiin shaayaa bal caq dhegaysa waa nin bal dhegaysa ninkaan aagaa yiri boqor dhakay waa dadka ka tagay isugu xigo intii isugu jira ninka aragtay iyaga dadka isugu xiga dadka ma caasay ilaahay ni garasiya naga way waad la yiraahdo kulli adeeskii soo waday nabad xishay jirin sidaa waxna nabad qaraka kulli nabad iska noqonayaa aan maleeyaa nabad baan la taawadnaa aan dabadeed wixii ilaahay u xaristo baladeeg waxaan rabnaa dadka raayiska loo taageeri maayo ilaa kala saaro in ku wada noolaada nabad waxaan ugu baahaynaa nabad waxaan ugu rabnaa inaan xabad dambe dadka raayiska beeri suu وبالله يتوفق سلام عليك وادرك بلاتيك وكا بلاتيك عقلي يقول له انت هو كسو دقي الى هنا عقلي يها برش عليه وقاوي نحن نقول دين سمعية قف كستو او هدلا انا يري هدا يهدا شو ونقا قره لسا سلطان هدا قرات هدو هدلو ونقا قره ليا اسكر يري هدو هدلو ونقا قره ليا لما كان قلست ونقا من بالا قبطيو maxwaran di ku sheego way qabteen ama saya wariyaa maxaa gaad ku socotay ka horeeyay wallahi ma garanayo oo maxaa ku watay wallahi ma garanayo mid timir ay god yar ku qabteen oo bana kilo yar oo timir ay uga carre war waxa iyagu waagsanayge waxaad moodaysaa inuu dhul bahante yahay inuu dhul bahante wariyaa ay harti mala iyaga dhalay wariyaa ay harti ya ma sha Allah waa kan karkariye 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 ahay oo ku baqlaya assalamu alaykum alaykum wa salaam wa rahmatullahi wa barakatuh inaadero aadi aad baan ku salaamayaa ma sha Allah iyo asxaabta ina dhageysan sabab ma sha Allah bal karkari saak dimaynu karkarina xaal soo waxan arkay he horta karkar isku waa badan yahay oo dishu soo baxayaa ila xaflada ka soo